السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی وزٹ دسی رہے ہاں چکسوار، ضلع میرپور، آزاد کشمیر، پنیم گلی۔ ناظرین، پنیم گلی 12 فروری 2024 کم شروع ہویا سی۔ اج ناظرین 14 فروری ہے، تیسرا روز کم جاری ہے ماشاءاللہ۔ ناظرین، تساں تکی سکنے ہو جیڑی پنیم گلی وچ کنکریٹ چائی کے جیڑے پیپ دبے سے پرانے پانیاں نے، او وی کڈی رہے ہاں۔ لیکن ناظرین، افسوس نا مقام ہے، جے چکسواری سا پانی پی رہے ساں، انہاں پیپاں نی حالت تساں خود تکی سکنے ہو، انصاف کر سکنے ہو کتنے گندے ہیں۔ اور ناظرین، زنگ لگا، انہاں کی سوراخ وی ہوئے۔ ناظرین، جس ٹائم نالی نا پانی ہونا ہے اور نالیاں فل پانیاں بھریاں ہونیاں، بارشوں نال یا ویسے پانی، جس ٹائم ناظرین موٹر چلنی ہوئے، اس ٹائم ناظرین پانی او وچ نہیں جانا، ظاہر ہے انہاں پریشر ہونا ہے۔ جس ٹائم ناظرین موٹر بند ہونی ہے، او چوس واپس گندا پانی کنی کے کھوئے جانا سی، لوکل کارڈ جانا سی۔ میں صرف انہاں کو پچھنا چاہنا، جیڑے انچارج آ چکسواری نے پیپاں نے یا کھوہ چلانے سن جیڑے پہلے گزشتہ کچھ سالاں وچ، انہیں دسنا کوئی ہے کتنا زیادہ جراثیم بندے کی پانی چکسواری نی عوام پیالی رہیا۔ ناظرین، تساں سٹارٹنگ تکی ہوسی ویڈیو کہ پنیم گلی ہے، اتھا آئی روڈ ناظرین روڈ بلاک رہنی سی کیونکہ سڑک بھجی سی، اسی وجہ تو ناظرین۔ اے ناظرین تکی سکنے زنگ لگا، سوراخ ہوئے ہاں، یہ نالی نے گندا پانی چوس کنی کے واپس جانا سی ناظرین، واپس۔ لیکن ناظرین، جیڑے کھوہ نی انتظامیہ، پرائیویٹ کھوہ چلی رہیا ہے، اسی انتظامیہ خالی بل کنی ہے۔ انہیں چاہیے ناظرین، اتنے عرصے تھوں اے پیپ دبے ہیں، زنگ لگے ہیں، انہیں کی ٹھیک کراواں۔ اے عوام علاقہ چکسواری کی گندا پانی پیالی رہیا۔ خدارا کوئی خدا نا خوف کرو۔ اے تکی سکنے ناظرین، تساں تکیا ہوسی اگے میں ویڈیو بنائی سی اپروں کتنا زنگ ہے۔ اس تو بعد اگے جے کے تساں تکیا سی جیڑا زنگ نی وجہ تھوں پیپ ٹوٹی گیا سی، او وی تکیا ہوسی۔ میں صرف آخنا وا چکسواری عوام کی تساں کیڑا پانی پیالی رہے ہو۔ ناظرین، گندا پانی جس ٹائم پینا ہوسی، سب تو زیادہ ڈیمیج ہونے آلی چیز ہے گردے آ۔ تے گردے وی ناظرین کتنے بندے کی بیماری لگی ہوسی اس پانی پینے وجہ تو۔ باقی یہ ریکویسٹ کرنا جے ٹھیکیدار صاحب آں، پنیم گلی سڑک بناساں، او ٹھیک بنا۔ تے باقی اللہ تعالیٰ دعا کرنے آں، سبھاں شکر ادا کرنے آں، پوری انتظامیہ نا، میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیال نا اور وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب نا اور جناب وائس چیئرمین چوہدری حاجی آصف صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال ماشاءاللہ سڑک بنی رہی ہے۔ جزاک اللہ۔